يتي دور كر تكت كر يتي جونس اندر شين لاغن دوٹ لاغن تل کیا حالات گشن كوڑسر چا لڑکس غرط لیلیشن اور مول سن مان خطر تیاری لڑکش مل سی مارن لڑکش کوڑ ہندس مل سی مارن دپن مش غلط ریلیشن کامیاب بناول انا للہ و انا الیہ راجعون تل یم حالات رون ما آسان تل آسان نچو ماج مارن وول تل آسان نچو ملس مارن وول تل آسان افیرز غلط آسنس پیٹ لڑک کوڑی ہندس ملس قتل کرن وول انا للہ و انا الیہ راجعون یتی دور کرت کت کر یتی جونس اندر شین لاغن ڈوٹ لاغن تل کیا حالات گشن کوڑسر چا لڑکس غرط لیلیشن اور مول سن مان خطر تیاری لڑکش مل سی مارن لڑکش کوڑی ہندس مل سی مارن دپن مش غلط ریلیشن کامیاب بناول انا للہ و انا الیہ راجعون یہ کرو سوچن یوس تم سات مل سوچن تم سات ماج سوچن یل نکھوک پروگرام گھر کیوں بنو مچو گوبرس کرن نکا مچو کوڑی کرن نکا کمی سج کا رکھ نکا مشور کمی سپرسوت میں نے رہو کی مسلمان میں نے ملون کی مسلمان پلوام کی مسلمان اگر چا کائنات سندر مشور آسات پرسمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم چون نکاسا کامیابو کامران مگر افسوس چنا مشور پرسد قرآن مجید چنا پرسد مشوری محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر چا مشور پرسے ہوت چد بود معاس شموانانی پوف شموانانی پیتر چموانانی ہمساین کوریت پٹ فلن کوریت پٹ سرودو کی دس مشور اس پت چمونتن مشور محمد الرسول اللہ صلی اللہ علیہ